بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم کتنکو زیم ستاسو رو سلطان زیب بنیری ستاسو پخپل چینل سلطان زیب بنیری کے کتنکو نن تاسو تا دیو بڑے واقعہ بیانو دی واقعہ تشورو کول نمخ کے تاسو تا زمونگا یو ریکویسٹ ہے کو تاسو لا تربوس پورے ہوں زمون دا چینل سبسکرائب کرنی مہربانیو کئے دا چینل سبسکرائب کئے ور سرا دا گھنٹے نشان بانے ہم کلک کئے دے سرا بات تاسو تا زمون راتلون کی ناتونا بیانونا اسلامی واقعات نوٹیفیکیشن ملاوی گی فرمائی چیو بڑھائے پا ہندوستان کے پاتے کے دا حلتا دا کراچینا یو زوان لارو بڑے چی خبر شوا چی دا کراچے نا یو کس را غلے دے نو بڑے پا منڈ منڈ لالا آغی کستے ہوئے چی تا دا کراچے نا را غلے آغو ورطوی آو بے شکا زا دا کراچے نا را غلے بڑے ورطوی بیا خوب تزماز وے حسن ضرور پیجنی آغا کس ورطویل چیز خو حسن نپی جنم آغیوی تا تسنگا پا کراچے کی پاتی کی گی چی حسن نپی جنی آغی کس ورطا ہوئل خپکے گا ما کراچے دم رغٹ خار دے چی پا آغی کی خلق یوبل نپی جنی آغا ددی کلی پشان سوڑو کے کلے ہوندے چی طور خلق پک یوبل پی جنی بودھے دیر زیاد پریشان شوا ورطوی چی دا خو زمانم نا چی تو پا کراچے کی پاتے کی گیا زمان زوئے نپی جنی اغور تا دیر وضاحتو نورکلو لیکن بڑے بیا ہم دا حبرا نمنلا اغور تا ویل کراچے کی 30-35 لاکھ خلق پاتے کی گی پاگے وقت کی دا کراچے عبادی دمروا بڑے بیا ہم دا حبرا ونمنلا ورطوی چی نا کتب کراچے کی پاتے کی دیتا بحسن ضرور پی جندو سنگا جی منگا پا دیکلی کی لوی واری بل پی جنو دا غشانتا پا کراچے کی پاتے کی گی اوتا حسن پی جنی آغزوان فوشو چی دا حبرا دا بڑے دا سودنا بہر دا سنگا چی انسان تا اللہ تعالی پا قرآن مجید کی فرمائی چی زبا تعالی تا دی دنیا پا لس چند دا جنت در کوما لیکن دا حبرا زمون دا تصور نبار دا زکا چی منگا پا دی وڑا دنیا کی گوزو منگا غٹا دنیا زمون پا ذہن کے سنگرات لیشی چی دا دی دنیا پا لس چند دا جنت پا ماتا ملاوی گی نن پا دی مارڈرن زمانہ کی زمون گا ذہن دمرا محدود شے دے چکو دا حبرا منتصب وم کی چی دا دی دنیا پا لس چندہ جنت پا تاتا ملاوی گی زمون خلق سوئی یرا دا حبری زمان دا ذہن نبار دی پا دی حبرو زمان ذہن کار نکی ستا ذہن پا سنگ کار نکی کلا چی تا دا مور پا خیٹکی وی نو تکو تاتا چاویلے وی چی تا بار تا بلڑ شے اوال تا بدا سے غٹ غٹ بلڈنگو نئی غٹ از مکہ دا پاگے کی ونی دی پاگے کی بوٹی دی دے پا زر چند باندے غٹ اسمان دے دا مور پا ہیٹا کے با دا خبراستا پا ذہن کی سنگا کیناستا دا غشان اللہ تعالی زمون دا پارا دیر نعمتونا پیدا کردی دی نمولا دا اللہ دا احکاماتو بانے عمل کول پکار دی اول دے اول مالا او بیا تاسولا پا دے خبرو دا عمل کولو تو دا غفلت پا خوبو